سلام تخطاتلتنا زي channel كما يكنيكم لمون كلنا تطغمنا زبل كوارست إذا غريبا لغو نايلو مارس تمرتنا مبار بزعبا نقهو كاب دك أسنسينا كنا زوتروم زلنا عوت معالتك وعلونا زغول المدتات يا بمكن ستلنا ريبلنان ورسخن بلعلنا ريبلنان شاور كنقبرا لنا ريبلنان سبورت مقبار انتهي تغمو زيون كلهم نقهو تنسينا نقبروم نفتن أنجينا دينا خنت زلنا كلتيفنا كلاتهم أب ساينس تمركوسه حبريتا وي مخري كونما قاتنا بخناتو كاو تمركزنا دما دحر تنغوناتنا صبوق يرنا خنتقامل خيلنا بلوص معالت خنوعيلنا بلوصات معالتاتنا نابزحنا ينتخيدنا دما حقس هيوتن عوت هيوتن كنبر نخيل مالك ስለዚህ ነትልምታትና በመስተኻል ናብትን ደልዮ ዕላማ ንኽንበጽሕ ድማ ይغللنا ስለዚህ ቀጥታ ናብቲ ትምህርቲ እንባርና ኢሎም ማርስ ትምህርትና a perfect morning what science says about it ሓደ ብሉጽ ውን ዕውት ዝኾነ ንግሆሲ እንታይ ተገበርና ይክበጽሐና ዝኽእል ወይ ብኸመይ ኣገባቢና ብሉጽን ዕውትን ንግሆ ክንረክብን ከነዘውትር ንኽእል ትብል ኣርእስቲ እያ ክትከውን እሞ ቀጥታ ናብቲ ትምህርቲ ንእቶ እታ ቀዳመይቲ is shower good or important ንግሆ ትንሲኢልካ ሻወር ወይ ነፍስኻ ምሕጻብሲ أدلاي ديو أجدّا سديو انتهي خطقمو كنرينا مغنياتو أبي يرترى حراي بستفل عليه مغنيات نقو كحتى أبزخل وحجيو بتي بسحينا يسدرا بيتات بتي ماي كل كونن بستفل عليه مغنيات انت تحتي بكون أبي يرترى وعي زي بس حكي فالي يرترى وعي temperature وي مقاس لزلو قبوليو أبزي معبول على من نبرقد كرساع كندو مقاس أبزي بفلاي أبزي برد زلو عادتات نقمت زلنا قدنا يكون كم تابير ترى نزوتر زنبرنا نزوتر ስለዚህ ክንሪና እዚ እንታይ ብለና ኣሎ እዚ too much shower hurts our hair and skin ሻወር ቀጻለ ምግባር ወይ ብዙሕ ነፍስኻ ምሕጻብ ሰውነትካ ምሕጻብ ንፀጉርና ንቆርበትና ሓሳይ ማይ ተረኺብ ኢልካ ንግሆ ወይ ካብ መዓት 3 ግዜ ምሕጻብ ጥቕሚ ንጠቅም ዘለና እዩ ዝመስለና እምበር ንጉዳይ ኢና ዘለና እዚኣ ከነስተውዕለላ ኣለና ብዙሕ ግዜ ኣብ ሕብረተሰብና እኹል ኣፍልጦ ስለዚ የለና ከምዝታት ጌጋ ክትግበር ወይ ክግበር ይረአይ ስለዚ እንታይ ብለና ኣሎ get rid of እቲ ቀጻለ ምሕጻብ ካነ ተቆርበትካ እንታይ ይገብሮ it gets rid of the beneficial bacteria and oil that keeps the skin healthy ካብቲ ቀጻለ ነፍስኻ ክትሕጸቦ እንተኮይንካ ኣብቲ ቆርበትና ዘለዉ ጠቐምቲ ባክቴርያ ኩሎም ኣይኮነን ጎዳእቲ እዚ ኣብ ባዮሎጂ ወይ ኣብ ሳይንስ ተማሂርና ክንከውን ተስፋ ገብር ብዙሕ ጠቐምቲ ባክቴርያ ኣለዋ ኣብ ኣካላትና ስለዚ እቲ ቀጻለ ምሕጻብ ነቲ ጠቓሚ ዝኾነ ባክቴርያን ዘይቲ ኣብ ቆርበትና ዘለዎን ስለዝኣልዮ ነቲ ቆርበት ናብ ዝተፈላለዩ ሕማማት የቃልዖ ኣብ ፀጉሪ ተኮይንዋ ንፀጉሪ ኣብ ምርጋፍን ምእላይን ከስዕበልና ይኽእል እዩ ስለዚ እንታይ ብለና ኣሎ it affects also the immune digestion and hurt negatively ስለዚ እቲ ቀጻለ ሰውነትካ ምሕጻብ ካብ መጠን ላዕሊ ምብዛሕ ማለት እዩ ነቲ ስርዓተ ምክልኻል ናይ ኣካላትና immune system ዝበሃል ከምኡውን እቲ digestion system ናይ ስርዓተ ምሕቃቕ ናይ ኣካላትና ከምኡውን ንልቢ بنيجاتيف وكألوتاو زخانة تلوا اللو يبلنا له. Research suggests you only need to shower every second or third day. Science وي research comes نقرنا نفسنا كل تجزية وي ثلاث تجزية وي أب كل تجزية وي أب ثلاث معالتي إنا كان حس أبزلنا يبلنا له. جزء فلاليو قربت كاب بزح زيت اللوديو انت عينة نفسنا ينقرنا يقوم بحثشة معالتاوي ويا معالت خلت ثلاثة جزء تدلعي أيقونن إذا معس نرهز تلنا ويلو نرهز تلنا بجماعتي ناديو أبجلديو كان حساب جدني نرهز تزيل لنا رسحنا تزيل لنا قد نسلم محساب جيجا مخانو بيخنا كردليه سلزي بعلنا جام كنوسط كنكلا لنا زيادة عن فلت زلنا جن اتكتالي أما معالت خلت ثلاثة جزء محساب زي مغنيات جيجان حدا جنيا صعبين كل وزخ المخانون كنفلت يقبعنا زي قطر حدا قطر خلت is coffee good بون كتصبغدي تايتق من يقول بون ما أسيخ خصت تزلو كنرينا بون تزقرم أزي تقامي نقريو من البعض بحبرتسبنا جيجاردي تالنا بون وي بزح قالو تاوي أما لخاختها له أبون كن زعرب كلنا مسنا بحبرتسبنا كمت أنا لعل زباس حق زي مدفعن تي أتقاق ما نيبونون كم تي قبوء سلازي كونا مالتي سلازي coffee is beneficial for health
ብዙሕ መፅናዕቲ ተኻይዳ ቡን ገሊኡ ጎዳኢ ይብሎ ገሊኡ ጠቃሚ ዝብሎ ግን ንኩሉ ዘጠቃለለ ሪሰርች ኣብ ዝተኻየደ ግን ነቲ ኩሉ ውፅኢታት ምስ ረኣይዎ ቡን ንጥዕና ጠቃሚ ኮይኑ ይርከብ ማለት እዩ ስለዚ እንታይ ጥቅምታት ናይ ቡን እንታይ ገብር እሱ risk of cancer 20% ነቲ ተፀላውነት ወይ ናይ ሪስክ ናብ ካንሰር ከብፅሓና ዝኽእል ብ20% የጉድሎ እዩ ይብል እቲ ሪሰርች ተወሳኺ ሕማም ልቢ ብ5% ነቲ ሪስክ ወይ ከዓ ነቲ ቅልዑነት ናትና የውርዶ ከምኡውን ዳያቤትስ ወይ ከዓ ሽኮርያ ታይፕ 2 ዝብልዎ ንዕኡ እውን የጉድል ፓርኪንሰን ኢልነስ ዝብሎ ናይ ኣእምሮ ሕማም እውን ንዕኡ እውን ብ30% የጉድሎ ይብላሉ ስለዚ ቡን ዝተፈላለዩ ጥቅሚ ኣለዎ ማለት እዩ ኣብ ነፍስና ቡን ብመሰረቱ ሕማቅን ጌጋን ኣይኮነን ፅቡቅ ነገር እዩ ቡን ጥዕና ኣለዎ ምክንያቱ ካብ ናቹራል ነገር ስለ ዝመፅእ ድማ በቲ ግቡእ ኣጠቃቅማ ክንጥቀመሉ ከለና ብቀዳማ ኣብ ዝሓለፈ ቪድዮ ናተይ እውን ርኢኹሞ እንተኮይንኩም ካልእ ቪድዮ ገይረ ኣለኹ ኣብ ናይ ኣእምሮ ክንዛረብ ከለና ቡን ኣጋንግሆ ክንወስዶ ከለና ኣብ ምንቃሕን ኣክቲቪቲ ንሓንጎልና ኣክቲቭ ኣብ ምግባርን እውን ጥቅምን ፅልዋን ከም ዘለዎ ርኢና ነና but it is not advisable to drink coffee right after getting up ትንስኢ ኢልካ ቡን ምስታይ ግን ፅቡቅ ኣይኮነን ይብል እቲ ሪሰርች ምክንያቱ እቲ ትንስኢ ኢልካ ቡን ተወሲድካ ድሕሪ ዝተወሰነ ግዜ ኣብቲ ስራሕካ 1 ሰዓት 2 ሰዓት ፀኒሕካ ክሰትዮ ከለካ ካብ ምትንሳእካ ይበልፅ ይብል እቲ ሪሰርች ብዙሕ ኣለዎ ምስ ኮኔክትድ ዝኾነ ነገራት ግን እቲ ቡን ንግሆ ፅቡቅ እዩ ብፍላይ ክሳብ ፍርቂ መዓልቲ ዘሎ ግዜ እንተሰተኻዮ ውፅኢት ኣለዎ ኣብ ጥዕናኻን ዋላ ኣብቲ ንጥፈታት ናትካን ኣክቲቭ ክገብረካ ይኽእል እዩ ግን ትንስኢ ኢልካ ገፅካ ከይተሓፀብካ ናብ ቡን ምኻድካ ፅቡቅ ኣይኮነን ይብለና ማለት እዩ ቁጥሪ 3 is morning workout good ንግሆ ትንስኢ ኢልካ ስፖርት ምግባር ፅቡቅ ድዩ እዚ እውን ኣገዳሲ እዩ ምናልባት ነዘውትሮ ክንህሉ ንኽእል ኢና morning workout especially in empty stomach helps for weight loss and priming your energy እዚኣ ኣዝያ ፅብቕቲ ይብለና ኣሎ ምክንያቱ ንግሆ ትንስኢ ኢልካ ብፍላይ ዝኾነ መግቢ ከይለኸፍካ ማይ ጥራይ ሰቲኻ ትገብሮ ስፖርት ዓብ ውፅኢት ኣለዎ ኣብ ሚዛንና ወይ ክብደትና ኣብ ምጉዳል ኣብ ንፍትነሉ ግዜ ቅልጥፍ ኢልካ ትንስኢ ኢልካ ቡን ሰቲኻ እዚ ማይ ሰቲኻ ናብ ስፖርት ኣቲኻ ምስራሕ ዓብ ውፅኢት ኣለዎ ንምንታይ ደኺምና ከለና ነቲ ኣካላትና ካብቲ ዘለና ስብሒ ንኽጥቀም ንግድዶ ስለ ዘለና ስፖርት ክንገብር ከለና ኤነርጂ ካሎሪና በርን ንገብር ዘለና ቃፅሎ ኣለና ክንደገለ መግቢ በሊዕና ስፖርት ተሰሪሕና ነቲ ዝበልዕናዮ ከማን ተሐቅቕናዮ ከይበላዕና ንግሆ ስፖርት ተሰሪሕና ግን ነቲ ተሪፉ ዘሎ ስብሒ ብኣካላትና ንዑ ክጥቀም ኣካላትና ንግድዶ ኣለና ኤነርጂ ክጥቀም ስለ ዝኾነ ስለዚ እዚኣ ከነዘውትራ ዝያዳ የተባብዕ ማለት እዩ It primes your brain to be more productive. Priming ማለት ነቲ ሓንጎልካ ትእዛዝ ይህብሎ እንታይ ዓይነት ስራሕ ንክፍፅም ከም ዘለዎ እዚ priming is very important ንኣብነት priming ዝብሎ positive thinking ክትገብር ከለካ ሓደ ኣወንታዊ ኣተሓሳስባ ኣብ ሓንጎልካ ክትመፅእ ከለካ ንሓንጎልካ ፕራይም ትገብሮ ኣለካ ናብቲ ትደልዮ ውፅኢት ንከብፅሓካ ንኣብነት ኣገዳሲ ስራሕ እንተለካ ወይ ኢንተርቪው ናይ ስራሕ እንተለካ ንሓንጎልካ ፅቡቅ ነገራት ብምዝካር ፕራይም ትገብሮ ነቲ ዝመፅእ ዘሎ positive mindset ሒዙ ንክቅረብ ስለዚ ስፖርት ድማ ነቲ ንኸዶ ዘለና ሓንጎልና ኤነርጂ ናትና ፕራይምት ከም ዝኸውን ይገብሮ ፒክ ሬይዝ ንገብሮ ነቲ ኤነርጂ ሌቨል ናትና ዝያዳ ድማ ኣብቲ ስራሕና ስትረስ ወይ ኣብቲ ካሊእ ጉዕዞ ሂወትና ስትረስ ኣለና ነቲ ዘጋጥመና ስትረስ ዝያዳ ንክንምክቶ ንክንዕወተሉን ይሕግዘና ምክንያቱ ናይ ስፖርት ጥቅሚ መወዳእታ የብሉን ሓንቲ ጆክ ኣላ ኣብ ዝሓለፈ ስራሕይ ኣብ ናይ ፋርማሲውቲካል ናይ መድሃኒት ካምፓኒ እትሰርሕ ነይረ ሓደ ግዜ ሓደ ካብቶም ሳይንቲስት ኣብ ስራሕ ንኩሉ ሕማም ዝሕውይ መድሃኒት ረኺበ ኢልዎም እታ ካምፓኒ ከምኡ ዓይነት ኒውስ ክመፅኦም ከሎ ብሓጎስ እዮም ክፅለሉ ዝደልዩ ምክንያቱ ሓደ መድሃኒት ተሰሪሕካ ዘይተኣደነ ገንዘብ ስለ ዘምፅእ ሽዑ ኩላታ ቲም ናይ ሪሰርች ተኣኪባ መፅያ ማለት እዩ እንታይ ዓይነት መለኩል ዳ ይረኺቡ ኢሎም በቃ ሸበት በድ ኢሎም መፅኦም ምስ ተኣከቡ ሽዑ እንታይ እዩ ኤና ዓይነት መለኩል ኢኻ ረኺብካ እንታይ ዓይነት ሕማም ኢኻ ክሕውዝ ዝኽእል ኢሎም ነርቨስ ላሕቶም ኩሉ ሕማም እዩ ዝሕውዝ ኢልዎም እንታይ ዓይነት መድሃኒት ዲኻ ረኺብካ ዘለካ ኢሎሞ ያ እዚ መድሃኒት እዚ ንኩሉ ሕማም ክሕዊ ይኽእል እዩ እንታይ ኢኻ ኢሎሞ ስፖርት ይበሃል ኢልዎም you're crazy ኢሎም ኸይዶም ዝዳ ኩልና ንፈልጦን ኢና ካብኡ ተወሳኺ ካልእ ነቲ ስፖርት ክገብሩ ዘይደልዩ ሰባት ኢና መድሃኒት ንደሊ ኣለና እምበር ስፖርት ዝገብሩ ዳ ከም ዝሓዊ ዳ ኩሉ ይፈልጥ እንዲሁ ግን ሰብ ንዝፈልጦ ስለ ዘይገብር እምበር
ኢሎሞ ይበሃል ስለዚ ናይ ስፖርት ጥቕሚ ዘርዚርካ እውን ዝውዳእ ኣይኮነን እታ ራብዓይቲ ሕቶ ኩሉ ግዜ ትመፀና ቁርሲ እንታይ ዓይነት ቁርሲ ብመሰረቱ ከንግሆ የድልየና ዶ ኣየድልየናን እንታይ ዓይነት ቁርሲ ክንበልዕ ኣለና ትብል ሕቶ እዚኣ ሕጂ እዚኣ ቶፒክ እዚኣ ብዙሕ ኣካታዒት እያ እቲ ሪሰርች ዝተመቓቐለ እዩ ገሊኦም የድሊ ይብሉ ገሊኦም ኣየድልን ይብሉ ግን ብሓፈሻ ክሰማምዑ ከለዉ healthy breakfast is essential ሓደ ጥዕና ዘለዎ ቁርሲ ግን ተደላይን ተመራፅን ኮይኑ ይርከብ ኢሎም እቲ ቁርሲ ስገርዎ ዝብሉ እቲ ንቆርሶ ቁርሲ ውፅኢት ወይ healthy ወይ ጥዕና ዘለዎ ተዘይኮይኑ ይትረፍካ ዝብሉ ሪሰርቸርስ ብዙሓት እዮም ምክንያቱ ኣካላትካ ካብቲ ዘሎ ፋትስ ክጥቀም ይኽእል ይብሉ ግን ንበልዖ ዘለና ቁርሲ ፕሮቲን ከምኡውን ፋይበር healthy fats ዘለዎ እንድሕር ኮይኑ እዚ ጠቃሚ ይኸውን ማለት እዩ ስለዚ እቲ ዓይነት ናይቲ ቁርሲ ንኣብነት እንታይ ፅቡቅ ቁርሲ ይብሉ ኤግስ እንቋቁሖ ኣመና ዘይነደደ ማለት እዩ እቲ ብጫ ማራ ከምዚ ናይ ዓድና ፍሪታት ተደይኮነ እቲ ብጫ ዳርጋ ከሎ ከይሞቶ ከሎ ማለት እዩ ኣመና ከየንቀፅካ ከለካ ከምኡውን ኣቮካዶ ኣብዚ ግዜ እዚ ኣቮካዶ ሓደ ተመራፂ መግብና ኮነ ይመፅእ ኣሎ ምክንያቱ ስብሒ ኣለዎ እቲ ስብሕናቱ ግን ንሓንጎልናን ንጥዕናናን ኣገዳሲ ኮይኑ ስለ ዝርከብ ማለት እዩ ስለዚ ከምኡውን ፍሩታታት ብኩሉ ዓይነት ፍሩታ ናቶም ጥቕሚ እውን ልክዕ ካብ ስፖርት ደይስንፍ እዩ ኣዝዩ ሓያል ጥቕሚ ኣለዎም ግን ፍሩታ ክንብል ከለና ኪሎ ፍሩታ ምብላዕ ጥቕሚ የብሉን ምክንያቱ ካብ ፍሩታ መብዛሕትኡ ግዜ ቫይታሚንስ እዮም ዝመፁ ቫይታሚንስ ከዓ ኣካላትና ስቶር ኣይገብሮም ኣይክዝኖምን እዩ ተንዘድልዮ ሓንቲ ፍሩታ እንድሕር ኮይና ተድልዮና ኣካላትና ነቶም ቫይታሚንስ ልዕልዩ ዝመፁ ጎሓፍ እዮም ኣየድልዩን እዮም ኣይክዘንን እዩ ስብሕን ካርቦሃይድሬትስን ዝበሃሉ እዚኣቶም ይክዘኑ እዮም ተኣኪቦም ኣብ ኣካላትና ፀኒሖም ነቲ ኣካላትና ምግቢ ተስኢኑ ካብኦም ይጥቀም እዩ ቫይታሚንስ ግን ኣካላትና ክኸዝኑ ኣየፅንሖም ስለዚ ንሽዑ ዝኾኑና ጥራይ ክንወስድ ክንክእል ኣለና ከምኡ ድማ ቬጀቴብልስ ኣሕምልቲ ድማ ኩሉ ግዜ ጠቐምትን ሓገዝትን እዮም ብሬድ ባኒ ፀሊም ባኒ ማለት እዩ እዚ እውን ንቁርሲ እንተተጠቂምናሉ ኣዝዩ ጠቃምን ሓጋዝን ክኸውን ይኽእል ካብዚ ወፃኢ ወይ ካልእ እውን ኣሎ ብዙሕ ኣሎ ብሬክፋስት healthy breakfast ኢልኩም ኣብ ጉግል ተኣቲኹም ስእሊ ክበክም ይኽእል እንታይ ዓይነት healthy breakfast ብዙሕ ዘዛርብን ብዙሕ ሪሰርች ዝግበረሉን ኣርእስቲ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ካብዚ ወፃኢ ዘይጠቕመና ብዙሕ ፋትስ ወይ ዘየድልዩና እቶም ካብዚኦም ሄልቲ ፋትስ ወፃኢ ዝኾነ ንወስቲ ኮይና ግን ክንገድፎ ኣለና ንኣብነት ነፍስና ክንጎድል ንደሊ እንተለና ቁርሲ ጃምፕ ክንገብሮ ንኽእል ኢና ዋይ ከይበላዕካ ሎሚ እዚ ኢንተርሚተንት ፋስቲንግ ዝበሃል ብዙሕ ሪሰርች ይካየደሉ ኣሎ እንታይ እሱ ሓንሳብ በሊዕካ 12 ሰዓት 13 ሰዓት መግቢ ዘይምብላዕ ምክንያቱ ኣካላትና ብዙሕ ግዜ እኹል ስብሒ ኣለዎ ኣብዚ ግዜ እዚ ብፍላይ ኣብዚ ምዕቡል ዓለም ዘሎ ሰብ እኹል ምንቅስቃስ ስለ ዘይብሉ ብዙሕ ስለ ዘይደክም ነቲ ፋትስ ኣብ ኣካላቱ ስብሒ ኣብ ኣካላትና ዘሎ ኣይንጥቀመሉን ዘለና ስለዚ ንነዊሕ ግዜ እንድሕር ፀኒሕና ከይበላዕና ንነዊሕ ግዜ እንድሕር ፀኒሕና ኣካላትና ነቲ ናትና ዘለና ስብሒ ክጥቀመሉ ይኽእል እዩ ካብኡ ተጠቂሙ ድማ ሓደ እቲ ሚዛንና ይጎድል ኣካላትና ሸጥ ይብል ካልኣይ ድማ ኣካላትና ነቲ ዘለዎ ንክጥቀመሉ ሪሳይክል ንክገብሮ ነቲ ዘለዎ ስለ ንግድዶ ዝያዳ ኣብ ጥዕናና ዘይተኣደነ ጥቕሚ ኣለዎ እዚ ኢንተርሚተንት ፋስቲንግ ኣብቲ መጀመርያ ፀላዕላዕ ክብለካ ክእል ግን ድሕሪ ግዜ ክትሕልፎ ትኽእሉ ኢኹም ካበይ ፈሊጠ ኣነ ንባዕለይ ፈቲነ ተደሪረ ብዙሕ ግዜ ኣይቆርስን እየ ነይረ እንጅቁር ቀይረ ኣለኹ እምበር ሚዛን ስለ ዝጎደልኩ እምበር ንግሆ ምሸት ምስ ተደረርካ ሰዓት 4 ሰዓት 5 ድሕሪኡ እንተዘይበላዕካ ይምረፅ ክሳብ ፋዱ ፅባሕ ክትፀንሕ ትኽእል ኢኻ ኖርማሊ ንግሆ ቡን ድሕሪ 2 ሰዓት ምስ ተሰኻ ቡን ተሰቲኻ ሓንቲ ሽኮር ጌርካ ኣላ ነቲ ጥሜት የረስዓካ እዩ ጥሜት ግድን ሃለፍለፍ ተቢልካ ንእሽተይ ዝቁርጦም ከም በዓል ፉል ከምኡውን ዓተር ዝኣመሰሉ ተበሊዕካ ንሳቶም ነቲ ጥሜት የደቅስዎ እዮም ኣመና መግቢ ከየድልየካ ነቲ ጥሜት ከተጥፍኦ ትኽእል ኢኻ ስለዚ ብከምዚ ኣካላትና ጥዕናና ነቲ ዘለና ስብሒ ንክጥቀም ከነገድዶ ንኽእል ኢና ቁፅሪ 5 when should we wake up መዓስከ ክንትንሳእ ኣለና ካብ ድቃስና ምትንሳእከ ክንደይ ክንድቅስ ኣለና መዓስ ክንትንሳእ ኣለና ዝኸ ከመይ እዩ ዝብል ኣርእስቲ ካብ ብዙሕ ግዜ ዝመፅእ እዩ እቶም ኣብ ሂወት ኣብዚ ዓለምና እቶም ዝለዓለ ዓወትን ውፅኢትን ዘምፁ ሰባት ኣዝዩ ጋሕጋሕ ምድሪ እዮም ዝትንሱ ገሊኦም ሰዓት 3 እዮም ዝትንሱ ገሊኦም ሰዓት 4 እዮም ዝትንሱ ገሊኦም ሰዓት 5 ገሊኦም ሰዓት 6 ስለዚ እቶም ኣዝዮም ኣብ ዓለምና ነጥቢ መቐይሮ ዝለዓለ ኣብ ሳይንስ ይኹን ኣብ ቁጠባ ይኹን ኣብ ቢዝነስ እቶም ዝለዓሉ መናጀራት ንግሆ እዮም ዝትንሱ እቶም ዓበይቲ ኣትሌታት ስፖርተኛታት ሓያላት
ليت تنسيهم يمسرحوا سب بتليفونن بشاتن كي ربشهم كله بزح سروحهم سعيهم كسالت وظفتن سلازي نعم زتاكمنا عناون برقت كتعملنا يخلي تابلنا له almost all hugely successful people tell the impact getting up before 6 a.m. كلهم تم عوتات كساب كندي تقم خمزلون قهم تنساهم زنبو early risers have more time to get things done تم قلتيفهم زتنسو بزح جزي اللوام مغنياتهم ساعة شدش انت جمير كام معلتها نوع معلتها تلك وتيد زلو سرحنا تصرح ساعة شعات عسرت تتنسن تلغاقن تورك او جزي خيدك كالو ولا رأي واشتعلوا زينة تي في أقداس فيلمتات بزح تليفون كل ما أسيس دولا لك كاف ساعة 4 ساعة 5 جمير اندحريز ولا جزي مغنياتو كل سب زبس حسب سلز عرفشعو بزح نقر كمتاكا يخلي كساب ساعة 10 تفادوس ربشا وحدي زلو سبونا يربشا كانيو كبابي خاونا يربشا كان سلازي نزي جزي ازي كتقامل تخيلكا لتناي مشيت ولا تحشش تخيلكا بريلاتيف ቋንቋ ክንዛረብ ከልና ማለት ስለዚ ንግሆ ተንሲኻ معياي كاب من من العلك عوتنا زخل أزيو قدوسن حجازن زخون لمدي مو حنقفا إلنا نقبله سلامتاي ولا ما يبرد أفسسنا نفسنا دينا تنسى زيادة كن مهاران كنا كحلان زقبانا نقر انتلا أفي وتي زر أخوانه نقوم تنساي قطر شدشته create a to-do list زيا بتاع ما قداسي تا وتشي زلو معاتن وتشي زلو هي وقت كنا برتدينا نجهو تنسينا بصحف ديو بحنقولنا كنجبرهم زلنا نتفتات كنصحفهم كنكل لنا لومي زيان كجبريه كنبل كنكل لنا نابنتانه بزي قدس لو منتاخ قبرو إلا بزا فيديو خقبر كله تلتا فيديو خقبر لن لومي لنير يقبر الله دما حنت زيايا كاريتد ما دحرزيا صنعي لها قبريه مالت سزي تاي مالتيو ازي حنت كابات كالو بزو حلو كتقبر زلكا أبي عرفت خان تخينو كتقبر زلكا أفسرح تخينو زيان أفسرحي لهم كود قالوا كتبل كتكل لك نقول سيقا أفسرحي كمسي أبي وتي أب حداري أب جلمله to do list كل وقالوا زيان تجريها عوت معلتيو مشيت دما reflect تقبر لك زيز قبل كوس جريه دي خنا بلالنا سلازي زيت list ناي كتقبروا زلكا نتفتات أب حنقول كوي بصحف مقبار أزيو كدوسن حجازن لمدي زخون كالاي prioritization I know تيب قدامك كجبر زلون كخت فلت لك تايبلو don't measure on the minor things ملوك زيخا أبزيد لي كنجارات نعم قدامنا تايتحب فيسبوك كومنت مقبار قدامنا كوهابي يبلون مو أنت تكون على التليستا ولا قد سبوست غير نير كاي ينبر مسرح كزي تحاس تقين سلازي قدامنا تات نتيوم وزيد أبي وتكا كم تقول كازقولو نتيوم بتحواخ ملسج بين نجارات يكون أبي وتكا لو تكم تزقول بتات قدامنا بقوم كتجمر كتكلم لك ولا كبتيون زي مصنعات تخوين مصنعتي نسرح زتكم تخوين نسرح نحدار زتكم تخوين نحدار نسدراس زتكم تخوين نسدراس زي طبعا قدس نجارات قدامنا كوهبا مالو دحريو دما كما تقاقمو نجارات كتشرعهم تخيل مالتي انتي بلا بزي دي use the 80-20 rule انتي بلا بهيوت 10% نايت معالتاوي أبهيوتنا زلو سانتات 8 ميتاويت وزيت نايتي هيوتنا يمصلوو أبزخونه كفال 10% نايت سبات 8% هبتنا عالم يقاعصروا 10% أب هيوت كتشرعيه 8 ميتاويت وزيت نهيوت كا نسوم يمدوسنوا نزوم 10% رخيب كا جزيخا نعم قدامنا تبكان تسركا بقليل كتعوت خليها زي هذا أبي باريتو رولز بلو بتعمي أب كل عين صلات أب بيزنس أب تمرتي أب كل صلاتات حجاز زخونة بي لذي نزيوم على لينا نبغى ما تفكرنا تسرحنا زيادة كنعوت نخل and then complete your priorities for the day لذي نزيد بزي قدام تختل غيرنا نتوم ما كم تقوم قدامناتات مسرعناهم بتوم قدامو جميران عم كنقرصومن كنتكبرومن نجمر كاو تبقسنا دما تدحري زمت نخنا تكبرو يحجزنا فزي نايلوم تمرتي أكدسي ساينس ريسيرش استدقفه كنزوتهم زلنا أزيوم حجسن تقمتن لمدتاتيوم قداميتي شاور نقوهم مشيتن 3 معالت تلتقزياب معالتي مقبار تقام خمجي كله ترهز أزيخا ترهز تلخا قبولي زي نفولطينا نحناون كاوة سايكل زي ترهزن زي دكم تخينكا 10 تقزي مقبار نقربتكا يقول نتصقرخا
حساين ولا نتعناها كمون بعل سرعة مكلخلا كالات كا يكون محقا كمون اللبي كم صلورينا لنا بون صبق بزح نايت عنا تقمتها زلوا انت خونه تنتفيل كاتنسيل كذا يكون حد ساعات كل ساعات إنه كان توسط كايو زيادة زتكم ولا نأمر ناون عبد تقم زلوا مخانو رينا لنا سالساي سبورت نجو راي كبد خامك بار أزيو حجازن نتعنانا دما دقاف مخانو رينا لنا أب ستريسون أب حجازكم زلوا كم دما ورسي أزيد عنا زلوا كرسي نجو تبلعنا حجازن تبغون مخانو ريسيرش السماء معلو تتقم زلوا مقبتات دما كم بعلم قاقحو أفكارو فروتاتات أحملتي كمون تسليم باني مالتيو نقوم بتنسى دما زربا زيدليو نعوت ريسيبي وي نعوت مسارح مخانو رينا لنا أمود أتا دما أتوم كن قبرم دلنا تمعالتي كن مزقبومن نوعهم كانت أكبر كن فتنا لنا أمبارنا يلومي تمرتي كمي جيرنا معالتنا بقبو تتكيمنا نعوت تبل يعني را أبز channel كل جزء أتحساسبنا معباي تأنانا محيال نتكبرهم كلهم نجارات نعنا كتقمنا زخول لمدتات نام أنا نتوم حماقات كن لي زحجز تمرتيا زغرب كم هو تعيون أب business كم يجركا online business تخفت كم يجركا normal business تخفت انتي قمتات تجبر لك كم يجركا stock market invest تجبر زحجز private classes هنا لني تقمن تلو دليت لكم كتبكسونو تقوليهم هرم بعد أبزي نايلوم فيديو نمجمريا تريوان تلهم شمي جورجي بحال أب جدرار أب channelياتهم بزح تقامة تمرتك تمهارو تقولوا برقص دماك حقزاكم يخليو وتم وترنا تتمرت ناراهم تلوت أنت عبيولون زلهم يعني اللي كم تنسخاتكم من الوقت على نايلكم تصحفون خالوتون نكبقسوا تتبابعوا سلزلهم كومنت مقبار أي تقدفوا نعيوني تتبابع عني وهنياتو زعبي سبات كره خلو خدس سلزلني توم لايك and share جيركم نتوم كتقاملو زخولي لكم زعبكم ممكن هي بتيهم تسيدكم لون دس يبليو كابزيهم كلن لو مستمهاركم دس بلتكم نطب دما اب كومنت تصحفكم لي بتعم صبغيو دهر مبالنا لهم فيديو اب استودي الله اب كالو تمرتي اب حتى رجع حساب الرخب تحنكونو تشاو